салом бинандаҳои азизу арҷуманди телевизиони мусиқии тоҷикистон шаҳнавоз. соли нави мелодиро ба якояки шумо мубораку фархунда мегӯем. ин барномаи набзи наво ҳаст тақдим аз телевизиони шаҳнавоз ва хотиррасон мекунем ки ба меҳмонии барномаи мо ташриф оварданд хуҷастаи мирзовалӣ, бонуи бисёр муваффақ ва пурҳунар, ҳунарпешаи шоистаи тоҷикистон ширинмо ниҳолова ва ҳунарпешаи шоистаи тоҷикистон хайринисо ватанова, бонуе ки бо як сабку услуби хос пайваста таронаҳои хешро баҳри бинандаҳои азиз тақдим мекунад муҳаррама шарипова ва инчунин бонуи хеле зебову соҳибистеъдод сарвиноз юсуфӣ ва нафаре ки ҳам симои зебо ва ҳам як сабки ба худ хос ки пайваста таронаҳои ошиқона ва дар васфи бузургии модар аз меҳрубонии модар ва инчунин аз пешрафту шукуфои ватан баҳри бинандаҳои азиз замзама мекунад. ин ҳам бошад Фотима Машрабова ва инчунин ҳунарманди мардумии Тоҷикистон Файзалӣ Ҳасан ва ҳунарманди халқии Тоҷикистон Қурбоналӣ Раҳмон ва ҳамчунин нафари ватансаро оҳангсоз сароянда Тобиш Ҳилолӣ, ҷавони соҳибистеъдод ки бо як эҳсоси баланд пайваста таронаҳои ҷаззоб замзама мекунад Дилшоди Файзулло ва инчунин ҳунарманди ансамбли давлатии фалаки кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Шӯҳрат Сайнаков. меҳмонони азиз, нахуст шуморо ба студияи барномаи набзи наво хайрамақдам мегӯем. соли наватон муборак бошад. ва хуб, баҳри бинандаҳои азиз, дар оғоз як таронае дар иҷрои ҳунарпешаи халқии Тоҷикистон Қурбоналӣ Раҳмон мешунавем, сипас барномаамонро идома медиҳем. گله دارم از تو یار، گله دارم بشنورزی دلزار، گله دارم کی بیایی ببرم، کی بگیری خبرم، گل مرا کردی تو خود، گله دارم گله دارم گله دارم، ناله دارم جان من، ناله دارم. ای پری رو سروی دلجو، خد و قامت چه فریبا، همه دلکش همه شیرین، همه خوشرو همه زیبا. گله دارم گله دارم، ناله دارم جان من، ناله دارم. تنما دل بیره بودی، تو بیا جان
می سپارم گر بیایی ورنه آیی تا قیامت با تو یارم گله دارم از تو یار گله دارم بشنو عرضی دیدی زار گله دارم کی بیایی ببرم کی بگیری خبرم گل مرا کردی تو خار گله دارم گله دارم گله دارم ناله دارم جانی من ناله دارم گله دارم ناله دارم گله دارم ناله دارم بهترین تشکر برای اجرای یک ترانه و خوب بیننده های عزیز بار دیگه خاطررسان میکنیم که این همه چهره هایی که شما عین حال طریق تلویزیون موسیقی تاجیکستان شهرنواز تماشا کرده ایستاده دوم سال در برنامه نبض نوا شرکت کرده بودند و خوب خیلی که همه شما اشتراک کرده بوده. در برنامه تنها یک بخش بود زیر عنوان حاضر جواب و ما بخشیده به سال نو ملودی در برنامه 3 بخش نو را جای کردیم که بخش اول نام دارد پرسش و پاسخ، یعنی چگونه. در بخش اول گروه بانوان با گروه مردها و گروه مردها باشد با گروه بانوان یک سوالی شوق‌آور از حیات و روزگار پیشنهاد میکند. وقت رفت فکر کنید. خب وقت به انجام رسید. برای احترام از بانوان شروع میکنیم. شما آماده هستید و نخست از خجسته بانو خواهش میکنیم که به هر کسی که سوال میدید اول نامش رو میگید بعدا سوال خود را پیشنهاد بکنید. من خواستم یک سوال با استاد تابیش هلالی بدهم. خب استاد هزل این تبر رو در کنج خورجین جای کن رو برای ما و برای تماشابینان تلویزیون شهرنواز میگفتید. بهترین خب در حقیقت این لطیفه معمول هم بود. خب که قصه از هنرمندایی که خب در جشن و مرکه ها شرکت میکردن و خب با فکرم همه شنیدن. اگر یاد داشته باشد اما یک گروه هنرمندان در جشن شرکت میکنن و بعد در دوام همون سرود خواندنشون با رباب آوازخوان سرایندگی دارد و به طرف دایره نوازش میگوید که خب تبر تیز رو در کنج دالان دیدم، اون تبر رو بگیر در کنج خورجین جای کن. خب همین یک لطیفه گویا که یک شوخی بود و در حقیقت در گویم که همین لطیفه عملی شد در سالهای دانشجویی. ما در یک جشن شرکت میکردیم و اون وقت در خوابگاه که زندگی میکردیم حتما خیلی حیات دانشجویی را همه ما و شما آشنا هستیم و میدونیم چگونه خب چه لحظه های بود و خب همون دوران ما در همون حجره که میزیستیم با دوستانمون همین درزمال میکردگی نداشتیم. صبح هر کی بر وقتر که میخست لباس دوست مثلا هم میپوشید و میرفت. تو که دیرتر که میخستی خوب هر چی که از تو مونده است همون میپوشیدی. خوب گویا که یک حیات بی غم و بی آلایش بود و خلاصه گپ که همون اوتو را دیدیم، همون درزمال را دیدیم که در نزد خب همون تیریزه موندگی است و راستی که همین شوخی یادمون آمد و خب من همون اکردیون قطعی سرود میخوندم و
тавлакчи барам буд як маҳфили гӯем ки як маҳфили хурдам буд ҳамина гуфтам хондам ташаккур як кафе яму мекунем ба хотири утуро аз пеши тиреза бигири дар футляри аккордеон ҷой кун ташаккур хуб аз ҷониби мардҳо аз ки шурӯъ мекунем қурбонаи раҳмон кида савол бутам хай мами бисо маҳрамада махлис ҳастам бисо сурудоша ба дард мехонам ба алам мехонам ба шинид ман ки ҳамноми ма қурбоналӣ абдуллоев як оҳанг шуд тӯҳфа кагияй о ватанам ҷон ватанам ман амира ҳайрон мешавам ки тӯҳфа ки кард бояд худаш бояд нахона ӯ чӣ хеле ай ида дар намошод ай маҳрамада ӯ бисёр мехонаш и шумо чӣ хеле масъулият ки суруд чӣ хел тавлид ёфт ман бисёр таронаҳома мисол янамин дӯсти ман агар тобиш дар пеши пианино шишта агар машқ карда истода бошад агар бароям маъқул шава мегӯм ай тобишҷои суруд барои ман навишта шудагия ман ҳамихе шӯхӣ қатъи соҳиби суруд бисёр шудагиам бовар кун ин сири ман қурбоналӣ абдулло ҳамин таронаро машқ мекард ки ман рафтам гуфтам вай дӯсти азиз ҳамин суруд бисёр барои ман маъқул шуд амир барои ман тӯҳфа кун гуфт бисёр мехостам вале намешавад барои ин ки ман ина нахондаму ҳамин устоди хатам муаллими беки ту буд ҳамин бек бобои ман аст ман ҷавоб додам ки агар бобои бек бобои шумо бошад яъне ки бобои манам ҳаст яъне ки ман набераи бобои бек ин баҳона шуда наметавонад бисёр маъқулам шуд бия ҳамин таронаро барои ман тӯҳфа кун багу майлаш мо машқ кардем сабт кардем мехостам гӯям ки қурбоналӣ абдуллоев аз баҳри тарона гузаштан гуфтанд ки муҳаррама минба дар эфир дар тамоми телевизионҳо дар интервю дар ҳама ҷо тарона аз ту дар маърака аз ман барои вай суруди ман аз шуморо интизорам истод албатта пеш аз ман як лавҳа буду қурбоналӣ набуд фақат лавҳа қурбоналии раҳмон ба шумо ин суруди гиладоронро тӯҳфа мекунад лекин худашон боз мехонад аку қурбоналӣ шумо оли ман чанд сол шид ваъдат кардаги ман анаки устод амин дар соли нав ваъдатон қади вафо мекунеда аму таронае ки шумо ҳозир гуфтем ман аллакай хондам аку вай намехонед барои ман тӯҳфа мекунед хуб аз тарафи бонвон фотима машрабова аҷиб ки саволаш ба кӣ бошад ман мехоҳам саволи худамро ба дилшоди файзулло диҳам хуб суруди миҷгонсиёро бо се усулубе ки ҳаст иҷро кунед се усулуб якум вариантша мемихонам боз омадон миҷгон сиёҳ азизам ҷон ҷон аз дида хоб мебарад аз дида хоб аз сина тоб азизам вои аз шира об мебарад дигам услубаш боз омадон миҷгон сиёҳ азизам ҷон ҷон аз дида хоб мебарад از دیده خواب از سینه توب عزیزم وای از شیر آب میبرد از دیده خواب از سینه توب عزیزم وای وای از شیر آب میبرد سیم سوم ششمه خون میخونم دیگه چه خیلی باز آمدان میجگان سیاه عزیزم جان جان از دیده خواب میبرد از دیده خواب از سینه توبه از شیر آب میبرد تشکر از طرف مردها شروع میکنیم از شهرت سینکوف مرحمت سوال شما با کی؟ من با سرونوز یوسفی سوال دارم خوب سرونوز چرا بیشتر با سرودهای عاشقانه تکیه میکنی؟ سرودهای عشقی و
از شما خوشمندم که سرودی که عاشق بچه همه را با ما زمزمه میکردید بسیار خوب میشد. саломат бошед. барои он ки ошиқам. ман ҳамин то аз аввале ки ҳастам то ҷон дар бадан дорам ошиқ мешавам. ошиқи зиндагии хеш, ошиқи ҳамин ҳунармандои асил, ошиқи ҳамин ватани зебои худ. یعنی عاشق خب بچه. سرودی عاشق بچه. عاشق بچه روی مال با کمر بسته کدی رفتی به سفر که قلفی در بسته کدی بکسی سفرت گرفتی من گریه کدوم یک بار ندیدی چشمی تر بسته کدی اینمیش از تو دل بکنم خوش کلام و شیرین سخنم ای دوست دارمت ای چرا نمیای بدیدنم ای دوست دارمت ای چرا نمیای بدیدنم. بهترین تشکر. خوب از خیرنیسا وطن شروع میکنیم. بانو خیرنیسا با کی سوال میداده باشه؟ براستی تشکر. براستی نمیدونم با کی سوال پیشنهاد کنم. خب یعنی شرط همین است که شما باید با یکی از این هنرمندان سوال خود را پیشنهاد کنید. چون ما در برنامه ایدانه یعنی نبض نوا قرار داریم. خب از روی شنیدم و از روی اونی که مثال همیشگی از جانب استاد فیضعلی حسنов доим ҳазл мешунавему доим ҳамкорӣ дорему ва бисёр як эҳтироми калон дорам нисбат ба устод. мехостам ба суоле муроҷиат кунам ки яъне ки ҳақиқатам дорад, то ҷое шунидам ва дар ҳақиқатам дар ҳаёт ин рӯй додааст. ҳазле ки аблаҳе аз бом биафтад гардани мо бишканад. ҳамина барои мо ва барои шунавандагон ва барои тамошобинони телевизиони шаҳрнавоз каме шарм медодед. бисёр ҳам хурсанд шудам ки бисёр чеҳраҳои ки ба ман бисёр ҳам дӯст ҳастанд, ҳам мухлис ҳастам дидам имрӯз ва воқеан ҳам ин кор шудагие охир дигар ҷои гурез нест аз ин чиз. ҳамагон медонанд ки ман як суруд аз устод лоил шералӣ мехонам. дидам дили резаҳое ки радифи дил нашуд, соҳибу унвони фузун дидам яке фозил нашуд. ҳай хулоса ки баъд охирда мега ки чоплусе ноҷавонмарде қасамҳо бишканад нашканад тарифи кулаҳ аммо дили мо бишканад. зиндагӣ гардовари як рӯй бошӣ пас чаро аблаҳе аз бом афтад гардани мо бишканад. бале ин бисёр маънии фалсафии бисёр баланд дорад рости гап. баъд чӣ хеле ки яна тобиш гуфтанд дар як маърака морам даъват кардан дар ҳамн ноҳияи ҳозира ҳамадонӣ дар як маърака хай дар болои кат суруд хондестам. ҳамин хел шогирдо қати бисёр мардум хай бисёр гӯш карда. баъд як даҳмарда омад, даҳмарда ки гӯспанда бонӣ мекунад омад, ҳамин салаи даҳмардагӣ калон дар ҳамин сара шуд. ҳамун рафиқои ӯ ноҳияи мо да ҳам узбекову лақаёву хай бисёранд. дидам ки ҳамун лаби кат да як даҳмарда омад, ҳамин бисёр ботаваҷҷӯҳ яъне ки моро гӯш карда истодааст. ман ҳайрон шудам ки ин одамои гуфтё ки мухлисо ин қадар ва таваҷҷӯҳ надоранд. ин мардак да чӣ хел мо маъқул шуда бошем ки ин қадар ботаваҷҷӯҳ моро гӯш карда истодааст. хай ба як лаҳзае шиду як пиёла шой гирифтанда, баъд гӯш ки маладес ака пайзали маладес ҷигарӣ мехонида. ҳамин ҷигарӣ ҳамин алпинист дорум, алпинист ҳамин мехони ҷигарӣ кайф мекунам. ҳамин як ҷигарӣ дига дорӣ амра бихон, ман аз қафои рама мерам.
بعد من گفتم که آخی من سرود بسیار میدونم آخی خواهی شما اقلا همون مصرع اول یودرس شیرین منده بعد من سرود هم میخونم یک گفت اکا پیزلی من همی آدمی بیشوادمو همی خودت میخونی کو همی خودت از بالای مو میغلطی گردنی مو میشکنه تشکر. یک قرصک به خاطر استاد می‌دانیم از جانب مردها توبیش. خب جوابا با سوال بانو خجسته با فکر نکنی که قصد گرفتم سوال من دکی سوال دادی سوال خب دیر باز میشناسم بانو خجسته را با تاجیکونه گویم از کودکیت میشناسم اما مثلا نمیدونستم که همه پهلو قریب که خاراکتر مثلا میدونستم که جرأتت زیاد است نترسیدن. بعد در یک برنامه دیدم از مار نمیترسی تو نه یعنی بیمالال میتونم اگر دانم که مار زهرناک نیست نمیترسم. نه شاید هستن انسان‌هایی که از قبیله مار موش یا از دیگر چیزا ترسن از این چیزا نمیترسن. بالاتر ما آدم را میدونم که مزمار ریزینی میترسد از بازیچه ها حتی میترسد. خب نمیترسم. آفرین. یک پرنده ها بودن بدونه بود چی بود نمیدونم اونا را گرفته جمع کردی از اینجا بود مثلا امیر یگان مشق کردی که ما در خوردیمان حولی داشتیم مرغ هم داشتیم مرغابی هم داشتیم خرگوش هم بود. من همه این چیزا رو در زندگیم دیدم برای من جالب یا ترسناک یا این نیست. خب یک چیز عادی است در زندگی مرغا را من. جمع کنی و خوش گیری دیگر این حال من میتونم به قشلاق روم با هم گو هم بجوشم چیزی باشد همش رو دیدم برای امیر. آفرین. تشکر. بهترین یک هفتگی شیرین مانی بالا. من امروز گفتم که خیریت همه خیل برنامه ها رو تشکیل میکنن و خرسندم که همه شما رو دیدم. میگویند که توبیش سرایندگیش و آهنگسازیش یک است یک خیل میروند. همین راست است یا نه؟ یعنی موفقیت سرایندگیش برابر است با موفقیت آهنگسازیش همین طور؟ خب راستی اهمیت ندادم که مثلا چون که فکر میکنم استعداد یک هنر میتواند که دارای یک چند مثلا در پهلوی اجرایش آوازخوانیش شاید پهلوی بسته‌کاریش شاید هنرمندی خوب باشد. مثلا من در صحنه آشکارا میگویم که در صحنه خودم را کمی ناهنجار حس میکنم. راستی همین چیزا ندارم یعنی نمیدونم تنها یک عمل دارم که در وقتی همون خواندن وطن از چی باشد که فقط مشت میکنم شاید همون یک سیمبل یک باشد که وطن یعنی یک پنجه و یک مشت بودن است. اما جدا نکردم صنعت آوازخوانی ما. اگر بیشتر گوید اگر سوال میدادی که بیشتر آوازخوانی را دوست می‌دارید یا که بس آهنگسازی را انا من دویمش انتخاب میکردم. راست دیگه ما یک مشاهده کردیم که وقتی که خجسته بانو به توبیش سوال داد یعنی که توبیش شلالی کوشش کرد که باز در جواب باز سوال دید. به همین خاطر فکر میکنم با شیرین مانی حالا یگان سوال داره یعنی قصدن کسی سوال داد جوابا سوالش میتیم تیار باشید. خب نه ببینید یک ما بانو خجسته را گفتم که دیر باز میشناسمت از کودکیت میشناسمت اما شما را میگم دیر باز میشناسمتون از کودکیم میشناسم و از همون خوب از دوره انسمبلی آوازدار زیبا فکر میکنیم 80% مردای تاجیکستان این ما اقرار میشویم که عاشق بودن به گلدخترای انسمبلی زیبا و شیرین ما اصلا که خب بله من خب جدا نمیکنم انسمبلی زیبا اما شیرین ما خب ببینید و این یعنی که
مقصد چیست پیگیر بدم و چون روی صحنه آمدن تونم همچون خوب یک مخلص و به نظر میگرفتیم حاضر من میفهمم من همون مخلصایی که میجویند از همون هنرمندی دوست داشته شونه حتی عادی ترین همون راه گشتن پوشیدن لباس همون طرف مانیم خوب در صحنه چگونه رفتار کردنش هم مخلص است ما که مخلص بودیم همین میخواستیم که درباره همون هنرمندی دوست داشته جزئیاتی خردترینش دانسته باشیم و آموخته باشیم و همین ما حس میکردم همچون مخلص که در صحنه در رقصتون بسیار نازک بسیار آزاد مثلا حس میکرد اختونه اما در وقتی آوازخوانیتون اختونه مثل من که در صحنه ناهنجار حس میکردم شما هم همین حس میکردید ما این حس میکردم که شما ناهنجار اختونه حس میکنید خیلی نه در اول بود لیکن تا حاضر من پیش از صحنه برآمدن بسیار در هیجان هستم همه وقت تا حال هم خیلی است وقتی که سرودخوانی رو سر میکنم آهسته شده میشم من در سوال داده که یک جواب هنرمند مثلا آوازخوانی و بسته‌کاری این آوازخوانی آسان‌تر شما دا و میشد که و فکرم در رقص به خیال خطان آزادتر حس میکنید درست است بهترین یک کفکوبی میزنیم خوب سوال از جانب بانو محرمه قربانی را دعوت کنم که یک بسیار حزل پنهانی است که در کدام یک سفر هنری شما همین حزل کردید ما روشنی می اندازم این از حزل واقعی است و در سفر هنری که با افضل شوی شادی شما یک جا بوده بسیار میخواستم همین شما برای ما ما در یک سفر هندوستان بودیم در صوفی خانی یعنی افضل شو بودن صحبه بودن من بودم و در اونجا برای شیرینی خریدن با ما یک چوردونایی همون فون سترلینگ دادن خیلی خوب گفتیم بعد از مهمانخانه فرامده صدمی که افضل شوهای پیشم برو اومد استاد گفت همین 100 فون سترلینگ من میتیم همین نبروی من باش رفته از امکت افضل شو گفته یک شیرینی خریده بوده ما هم تم افضل شو این خارجه ده همه دستون در کارای ما دورم سوم نه استاده که یک بار یک دعا بتین امین بگیریم ما توفا میکنم که ده پول در کار نیستم ما بیار گفتیم شده که سب زدم بالا میبرم میراله دوستی روبر ما بودن ما را گفت آقا قربانه با 100 تایی دیگه شما دا اضافه کردیم ما روی کردم بعد 3 افضل شو گرفتیم سومی خودم ده آن اکن یک انا امین جفت کنیم چه خیلی بهتر این هم بودم بارم داشته سفر ایران داشتیم بو هم خیلی هواپیما دا سوار شدیم هواپیما دا از شما پرید بو خطی استاد جوری رود شدگیم بعد یکی پیش من آمد هم کامیرا داشت است ثبت سر کرد شورات چکور میکنی؟ یه بعد یک یاد بود گیرم خیلی یاد بود یه فرار کنم یادواری من گفتم یه وقت یاد بود نشد گفت تشکر خوب از جانب مردها از دلشاد فیض الله شروع میکنیم مرحمت با کی سوال میگی پیش از سوال دادم در دیهات سالای پیش همی معرکه میشید خیلی همی خطی بدمش یک انسان شریف خان نوم داره خواستگاریش میرن همون دختر نومش شریف گل بدهی نومشون شریف گل دختر علاکه میدوند از نومی بچه خبردار است بچه نمیدونن معرکه را میکنن میروه شریف خان میگه خیلی دختر خوله همین نوم تا نه گفتی چیه
بعدم میره مولای تمیکه میگه همین نومی شما و گلدورش این شریف گل شریف خون همین سوالی ما بر دوستی عزیز فاطمه مشرب و همون سوالی خود چونه گلدورش هیچ خیلی سوالی من دادن با فاطمه مشرب و دوستی عزیز یک سوال یک سرود در 3 ژانر یعنی ژانر فلک 6 مقام اپرا اجرا کنید یک پرچه مردم پیوسته قصد میگیرند شما گفتید که یک ترانه رو با 3 ساعت و یا گفتن که در 3 ژانر همون سوال شما و گلدارش دیدم تو را پر از دست اختیاری دل تسکیری میکنید دیدم تو را پر از دست اختیاری دل آرزی دستی دیده خراب از کاری دل آرزی دستی دیده خراب از کاری دل ژانر دیگر دیدم تو را رقصیده است اختیاری دل آرزی دستی دیده خراب است کاری دل من یکم بار با ژانر اپرا من نسرایدم سیر فاش شد دیدم تو را رقصیده است اختیاری دل آرزی دستی دیده خراب است کاری دل بهترین تشکر خوب بیننده های عزیز و ما از هر گروه 6 نفری را دعوت کردیم و ان همین کرسی که شما دیده ایستادید یعنی که نفر به خاطر بند بودن در راه دیر کرد و عین حال میتواند که آمده در بر مرتا نشیند یعنی عزت شریفی با کفکوبی گروه بانوان سوال از جانب بانوان مرحمت از بانو سرویناز یوسفی و هنگامی که در همون آینه نیلگون یگان وقت اگر سرودهای شهرت صدا دهد اگر که انسانی که رقص هم نتواند میخیزد و برقص میدراید و سوالی من با دوستی من همین بود که در تمام ژانر سرود میخوانی میبینم که یا اینکه اگر آهسته باشد یا اینکه خیلی چگونه باشد برای چی فقط با یک دستت اشاره میکنی دیگر یگام خیلی ثبت و چهار حرکت فقط با یک دست که یک دستم دوی بند است خوب با میکروفون اگر که میکروفون رو با این دست میداد با این دست در حرکت است خوب تشکر اهمیت میتونم همین چیز رو در صحنه بهترین خوب تشکر میگم برای شما برای پیشنهاد سوال و پاسخ گرفتن و در اینجا یک ترانه در اجرای هنرمند جوان دلشاد فیض‌الله میشنویم و سپس میگذاریم به بخش بازی با هنرمند شب از این که در آغوش من هستی در سینه چو دل بلکه چو جان در بدن هستی این شب که شب از این که در آغوش من هستی در سینه چو دل بلکه چو جان در بدن هستی هی در سینه چو دل بلکه چو جان در بدن هستی شبنم صفت از روی تو پیردفت نیهان است ای تازه گل آخیر زی کدامین چمن هستی تو شمی و پروانه صفت گردی تو گردم
لوله زن استی این کفتری نفس مپیندار دهانش این چشمه زمزم نکی چاهی زقن استی بهوده قدم و مگذار از دلی شاهین از می سفر چیست که خوش در وطن استی از می سفر چیست که خوش در وطن استی دستمونگی دستیار لالی منای خوشداری زیاد داره گوشش به منای دستمونگی دستیار لالی منای خوشداری زیاد داره گوشش به منای او یاری منای در دل و در جانی منای او یاری منای در دل و در جانی منای با حسن و جمالی خش زبید شمنای یه با حسن و جمالی خش زبید شمنای یه دوریزی برم دل فیگاری تو منم چشمم برهد انتظاری تو منم سر تا قدمت حسن و لطافت باشد یک عاشقی زاری به قراری تو منم دستمونگی دستیار لالی منای خوشداری زیاد داره گوشش به منای دستمونگی دستیار لالی منای خوشداری زیاد داره گوشش به منای او یاری منای در دل و در جانی منای او یاری منای در دل و در جانی منای با حسن و جمالی خش زبید شمنای یه با حسن و جمالی خش زبید شمنای تشکر. و بخش دومی ما نام دارد بازی با هنرمند و در این بخش ما یک نفر از گروه مردان را روی صحنه دعوت میکنیم. اگر بین خودتون مصلحت کنید کی را انتخاب میکنید، نفری باشد که چست و چالاک باشد، یعنی که این بازی همین گونه است که ما مانعه های زیادی را در پیش میمونیم و خوب یک نفر دیگر چست و چالاک از همین بانوان بین خودتون مصلحت کنید کی را انتخاب میکنید و من رفتی بخش رو به شما میگویم. یعنی بخش نام دارد بازی با هنرمند و در این بخش ما چشمان شما را میبندیم و در نزد یعنی که پای شما مانعه های زیادی میمونیم. شما این مانعه ها را باید یگان تاش را یعنی که نفتانده گذارید. یعنی که در داخل قوطی هایی که ما میاریم آنجا بسیار جانورا هست. در سه قوطیش تنها موش است، سه دانه موش. اگر مبادا که یک قوطی افتید میتواند که موش ها یعنی به هر طرف روند. خوب در اینجا ما را کمک میکنن همکارمون پیمانه قربانова. خوب مرحمت. خوب عزت شریفی شما با دقت باشید، 2 دقیقه وقت دارید. بعد از نگذاشتن این مانعه ها چشمان شما را ما میبندیم، یعنی که یگان قوطی را نفتانده میتوانید که گذارید. خب با مبند که ما فهمیدم. خب یعنی که ما باید با طوری 8 گونه برای بله، یکی پایش ما در یگان ترین باید نرسد. ممکن یک بار مشق کنم. نه خوب چشم شما را عین حال ما میبندیم
من باید موبایل بیام یا که بشم های برای ما میکروفون برانگویر یک لحظه بخشش باز یک لحظه وقتی شما عین حال سر می شود شما باید کوشش کنید که یگان تا این قوطی ها رو یعنی که پایتون زیر نکرده بله نه زیر نکرده روید اگر در صورت که زیر کردید روی شما بای میدید آماده هستید کوشش بکنم مرحمت 1 2 3 مرحمت خب آفرین تشکر گشته باقی نگاه یک لحظه تشکر خوب شروع میکنیم از بانو سرویناز و باز خواهش میکنیم که همون قوطی ها رو نزد ما بیارم بانو سرویناز شما آماده هستید تشکر برای کمک بانو سرویناز شما آماده هستید خوب وقت رفت مرحمت نه خوب مرحمت رفتیم آرام دستی چپ دست اوستا خوب خوب آفرین تشکر یک کفکوبی میکنیم یک ترانه دیگر در اجرای محرمه شریفه تماشا میکنیم سپس میگذاریم به بخش آخرین برنامه مرحمت Lay
کی با تو ستیزم آه ای دل ای دل تا کجا از تو گریزم آه ای دل ای دل تو که شورده تالم تو تو را شاداب بینم آبروی خود بریزم آه دل دل تو که شورده تالم تو تو را شاداب بینم آبروی خود بریزم آه دل دل تو بکی با تو ستیزم آه ای دل ای دل تا کجا از تو گریزم آه ای دل ای دل تا کجا از تو گریزم آه ای دل ای دل آه ای دل ای دل ای دل ای دل ای دل ای دل مهمانان عزیز آخران بخش است بخش تصویر من خودم یک نفر رو از جانب مردها انتخاب میکنم یعنی تابیش هلالی رو و خواهش میکنم که یک قدم به پیش و یک نفر از گروه بانوان خودتان انتخاب کنید کی رو خجسته خب یک نفر دیگر از جانب مردها کی رو انتخاب میکنید دلشاد بهترین تابیش هلالی در دو کرسی در یکیش دلشاد و در یکیش خجسته میرزاعلی می نشیند و این رو شما با زبان نابی تاجیکی تصویر میکنید یعنی که آرایش موی سیما طرز لباس پوشی و خجسته میرزاعلی رو نیز همچنین ما چشمان شما را در این وقتی گفتار میبندیم حالتی حاضره بله بله نگاه کنید در آن صورت یعنی که گفتار شما قبول است که شما با تمام نازکی ها یعنی که از یعنی که کستون تا گلستیک زیبا همه طرفه یعنی که وصل کنید خواهش میکنیم که همون چشم بند رو بیارید айхас алакаши خوب دلشاد مرحمت شینید بانو خجسته شینید تابیش هلالی شروع میکنیم از بانو خجسته یعنی که در طرف دست راست شما نشستگی است شما شروع کنید از پای افزار تا آرایش مویش مرحمت خب بانو خجسته فکر میکنم نیاز به تعریف و توصیف ندارد یک خوب توجه کنید خوب کجاست همین طرف خوب خب آرایش
نه میدونید از چی میخواهم شروع کنم. خوب دوست که هستیم با یک دیگر، چی با دلشاد جان و چی با بانو خجسته، خب کوشش میکنیم که در یاد داشته باشیم همون مهمترین بانو خجسته را. خب یعنی موی سرش در نظر داریم؟ خوشم میاد حتما که خب رنگی موی سرش؟ موی سرش سفید؟ خب نه سیاهی زرد؟ نه بعضا میگویند که سیاهی. خب یعنی بگو شما موی سرش طبیعی است؟ بله موی سر طبیعی دارد. رنگی بعضا یک بار من موی سرش سرخ دیدگی بودم نکی، یک طرف مویش سیاه بود، یک دو پهلوی دیگرش سرخ. 2 دقیقه دیگر وقت دارید؟ خب در تنش خب پوشنه بلند پوشیدن بسیار دوست می‌داره. چگونه لباس پوشیده؟ لباسی خب یک لباسی رنگش سیاه است. خب کوتاه است. خب لباس رنگش سیاه یعنی که موی سرش هم سیاه. خب در دستانش چی دارد؟ تا جای دریا دارم انگشتری ندارد. خب رنگ ناخنش چگونه رنگ کردگی است؟ ناخن رنگ میکند هر رنگه، هر خیل رنگ میکند. خب امروز با فکرم حرکت‌هایش چگونه است؟ نه سرخ آمدگی است. خب قریب انا انیق موی لب ندارد. خب چشمش؟ چشمای بادامی زیبا. خب بهترین وقت به انجام رسید. برای به شما تشکر. خوب بعد دلشادی فیض‌الله میگذارین، یعنی که در طرفی دست چپ شماست. مرحمت. خب دلشاد جان قریب که قد بستش خوشش و بهترین دعا کردید. خب انا همین طرف شما نگاه کرده است، شما هم طرف نگاه کرده. قریب که با من برابر همون اولین همون که به نظر میرسد همون قشای سیاهی، یعنی پیوندی است. پیوسته است و با فکر ما. خب کاستوم خب یک جوانی خب در حقیقت دقت جلب کننده. تخمینا چند سال داشته باشد؟ خب جوان است، از من خیلی خوب است. با فکر یک 24-25 ساله هست. ترانه‌ای که او را مشهور کرد کدام است میدونید؟ خب قریب واسه وطن؟ نه ترانه یک لحظه باید خودش بیاد. دو ترانهش در نه زیبا وطنی ها دلارا. بله خب دلارا آرایش مویش؟ آرایش مویش خب موی سر سیاه دایم شانه میکنه، دایم موی سرش خب دروش خال دارد. خب چی میپوشه؟ دایم همین طرز لباس پوشیش هم صحنوی. حرکتش چگونه است در صحنه؟ حرکت خوب عین حضور که اجرا کرد بسیار آزاد خودش حس میکنه در حقیقت. خب باوری داره در صحنه. در مجموع چند کیلوگرم وزن دارد؟ بوده که 60 کیلوگرم 60 شاید 35 60 کیلو وزن داره. دلشاده در نظر داریم. بله 60 کیلو وزن داره. چگونه کاستوم پوشیدگی است در برنامه دونه ما؟ سیاه پوشیدگی است و خب میتونید کاستومش را یک بینید که چگونه شیم است، یعنی که از پخته است؟ کنی نزدیکتر؟ بله موی سری یه بچه ای کام سپاس برای فکر میکنم همین لحظه که گذشت بهوده نگذشت. یک لحظه بهترین استادا همراه ما بودن، بهترین
جوانای هنرمند همراه از همه خوبش بهترین بانو در پهلوی ما بودند که فکر میکنیم یک گویا که به ما یک نیرو یک باوری بخشیدن و یک خودمان با کمی جوانتر حس کردیم. خوب سال نو میلادی به همه مردم مبارک شود، سال با فیض باشد، با برکت باشد. بهترین در شیمای این خانمای زیبا، تمام خانمای زیبای تاجیکستان عزیز با سال نو میلادی تبریک میگم و خدا کند که در تاجیکستان ما صلح و صلاح پاینده باشد. دایم در خانه مردم چخچهی سرودی همه یمین حافظای جمهوری باشند. سال نوتان مبارک. تشکر. خوب مرحمت. ما هنرمندان حرکت میکنیم که در این سال نو سرودای نو با نو و پیشکشی مخلصان گردانیم. سال نوتان مبارک باشد. تشکر. عزت شریفی. تشکر از تلویزیون شاهنواز، از این بانوان بسیار زیبا و مهربان. خواهان آن هستم که در خاندان مردم ما همیشه بخت سعادت، خوشی و خوشبختی و آسودگی زندگی باشد. بسیار سپاس. یک هفته بخاطر مردم. خوب مرحمت از شما. سال نو میلادی رو با تمام مردم سربلند تاجیک مبارک باد میگویم. خوب بانو شیرین ما. خواهان آنم که همه خیلی خنده همه وقت در لب همه تاجیکان باشد. بگذار سال یعنی 20 چون در نوشت در دیدن یک زیبایی یک دیدنی هست. بگذار این رقم برای هر یکی ما، برای در کدام ژنری نباشیم، در کدام سطح قرار نداشته باشیم، و تمام مردم تاجیکستان این رقم بگذار همیشه وقت ایجاد بیارد، خوشبختی بیارد، بردباری بیارد و برای کار بیارد. بهترین. تشکر. خوب مرحمت. تشکر زیاد. من فکر میکنم که امروز کامران جان برای همه ما هنرمندان یک روز خوشی را تحفه کردم. این برنامه برای ما خاطرمان بود و من تنسیتی خانوادگی تمام مردم تاجیک و رو آوردن مردم تاجیک و سرود ترانه‌های اصیل دعوت میکنم. زنده باشید. و بگذار که همیشه مردهای عزیز ما برای وطن عزیز ما خدمت کنند و مرد شجاع، مرد مهربان، مرد بننگ و ناموس هم در وطن، هم در زندگی برای زن، هم در خانه برای فرزند یک نقش مهمی میبازد. و تمام هموطنان عزیز گفتنی هستم که همیشه خوشبخت و جاویدان باشند، لبانشان پر از خنده باشد، همیشه خوش و خرسند باشند. بهترین. به همه شما ایثار سپاس و خواهش میکنیم از فیضعلی حسن که یک ترانه دیگر اجرا کند، بعدا با شما خیر خوش میکنیم. من یک خواهش دارم. خواهش من همینه که همه میدونن که من راستیگه همین سرودهای رقصی را کم خواندگیم. همه فقط همین پند، غزل و همین چیزا. لیکن من یک سرود تیار کردم، سرودی رقصی ای و با خوشبختریش همین که با همون رقاصای بهترین تاجیکستان ما خیرینیسا داریم. من میخوام که همین در همین سرود خیرینیسا یک بار دیگر همین رقص تاجیکی را نشان بده. بله. نه شما با تمام لباس بنده اید. بله بله. بله بله بله. آفرین. بر کشوری آباد ننادم بچینادم، بر میلتی آزاد ننادم بچینادم. بختم که به من داد همه شاد
نعمتی رحمان ننازم بچی نازمی ظلمتی شب پرتوی هجران من جانی من نه جانی من نه جانی من شاهی منی لایقی سودای من خندی من نه لایقی دندانی من شاهی منی لایقی سودای من خندی من نه لایقی دندانی من چشمی منی چشمای حیوانی من گل شد تو را دید بس حوسن که گفت سروی من آمد و گلیستانی من ظلمتی شب پرتوی هجرانی من جانی من نه جانی من نه جانی من شاهی منی لایقی سودای من خندی من نه لایقی دندانی من شاهی منی لایقی سودای من خندی من نه لایقی دندانی من جانی من نه جانی من نه جانی من جانی من نه جانی من جانی من نه با همه شما تشکر برای اجرای صمیمی و رقص‌های بسیار زیبا و دیدنی و بار دیگر خوش آمدید. بیننده های عزیز و ارجمند به شما خاطررسان میکنیم که در مهمانی برنامه ما حضور داشتند یک گروه آوازخوان‌های شناخته و هنرمندان اصیل و توانای مملکت. بگذار سال نو به همه شما خوشی و سعادت عطا نماید. خیر تا دیدارهای بعدی.